میرے دوستو، ہک نوجوان ہا تے او بڑا خاموش، دنیا کنوں الڳ تے ہمیشہ اللہ دی عبادت دے وچ رہ ویندا۔ ہونکوں کݙہیں لوک گناہیں والے پاسے کینا ݙٹھا نے۔ ہک ݙیہاڑے ہوندے علاقے دے نوجوان ہوں کنے کٹھے تھی تے آہدن، تیکوں اساں ہمیشہ ݙٹھے سے، توں ہمیشہ اللہ دی عبادت کریندیں، خاموش رہ ویندیں۔ تیکوں اساں کݙہیں گناہیں والے پاسے کینسے ݙٹھا۔ اے ݙس، توں کوئی وظیفہ پڑھدیں؟ ساکوں او وظیفہ ݙس، اساں وی تیں جئی زندگی جیوݨ چاہندوں، اساں وی تیں لیکھا زندگی گزارݨ چاہندوں۔ او نوجوان اے ڳالھ سݨ تے اوندے اکھ توں ہنج ڈھٹی ہے۔ خدا دی قسم، میں کوئی وظیفہ نہیں پڑھدا۔ ولا سارے پچھے نے، ولا کیا وجہ ہے؟ توں سب توں الڳ کیویں رہ ویندیں؟ تیکوں اساں کݙہیں گناہیں والے پاسے کینسے ݙٹھا۔ اوں نوجوان آکھے، بس دل دل دی ڳالھ ہے، دل دل دی ڳالھ ہے۔ انہیں آکھے، کیا دل دل دی ڳالھ ہے؟ ساکوں او ڳالھ ݙس۔ اوں آکھے، فرق اتنا ہے، جیڑھے میݙا دل میکوں گناہیں والے پاسے سݙیندے۔ خواہش تاں ہر انسان دے اندر ہے نا، جیڑھے میݙا دل میکوں گناہیں والے پاسے سݙیندے نا، تے جیں جیں ویلے میں رزق کھمداں اللہ دا، تے روٹی دا ہک نوالا کھمداں، تے اپݨے دل کوں آہداں، اے دل، اے ݙس، رزق کیوں خدا دا کھمدیں، روٹی وی ہوندی کھمدیں، ولا دروازہ وی ہوندا چھوڑݨ چاہندیں، اللہ، چوکھٹ وی ہوندی چھوڑݨ چاہندیں۔ جیڑھا مالک تیکوں ہر روز رزق کھویندے، جیڑھا مالک تیکوں ہر روز روٹی کھویندے، ہمیشہ محبت نال پلیندے، تے دروازہ ہی ہوندا چھوڑݨ چاہندیں۔ توں اگر گناہ کریندیں کر، لیکن اتنا حیا کر، اوندا رزق کھاوݨ چھوڑ ݙے۔ اللہ، میں ہمیشہ اپݨے دل کوں ایہو سمجھینداں، روٹی دا نوالا ہی اوہو ݙیندے، لیکن ولا دروازہ ہی ہوندا چھوڑیندیں، اینکوں وفاداری تاں نہیں آہدے۔ بس ایہو خیال میکوں اللہ دی چوکھٹ توں دور نہیں ونڄݨ ݙیندا۔ ایہو خیال۔ اللہ اکبر۔ تے میں ہمیشہ اپݨے دل کوں سمجھینداں، اگر گناہ کر ہی ٻاہسیں تاں ولا وی تاں ہوندی چوکھٹ تے آوݨا پمسے نا، ولا وی تاں ہوندے دروازے کولوں منگݨا پمسے نا، ٻیا کیندے در تے ویسیں؟ تے صرف ایہو خیال میکوں ہوندے در توں دور نہیں کریندا۔ اللہ اکبر۔ میرے دوستو، اڄ غور کرو، ݙینہہ توں گھن تے رات تک پروردگار ساکوں ہی بے انتہا نعمتاں ݙیندے، لیکن اساں وی ہر روز ہوندا دروازہ چھوڑیندوں، ہوندی چوکھٹ چھوڑیندوں۔ اللہ تعالیٰ ایں جمعہ دے بابرکت ݙینہہ دے صدقے ساکوں گناہیں توں محفوظ رکھے۔